بسم الله الرحمن الرحيم. عن ابي هريره رضي الله عنه أبو هريرة رضي الله عنه على جبل ترابط تبادل رجال عن النبي صلى الله عليه وسلم يخرب قال يخرب يخرب يقرب جاء يقرب جاء يخرب دوبان يونسا الكعبة عبان يونسا بسويقتين سويقتين أجي من كان سايني قتلا سربالماني سايني قتلا سربالماني من الحبشة بشر ورميلة قتلاتهم كاباني أنثى نما بانا يقربني أنثى الكعبة كاباني أنثى جزء ويكتين سايني قتلا سربا لماني من الأبشر يا بشر وري سربا لما قتلا أبشر كاباني أنثى إذا كانت كعبة أنثى حقيقتهم عن عائشة رضي الله عنها بابا حجيجرا ما لمناسبة كعبة كانت أوافما مولا بجيجورا دار الأكسن ملة بعيد أبشر راجيجو أبشر دوسن تاي أبشر كو ورلكيت أوافاجي نومر تيرا برماو من لتبعيد أي يقربها ضعيف من هذه الطائفة ولبشة نوع من السودان ولا ينافي ذلك ما قوله تعالى ألم يروا أنا جعلنا حرما آمنا جيشه لأن لمنا إلى قرب القيامة قرب نجيني كعبالا نجيني حرما أنغريو قيامات ملك قيامات يانا وخلاف الدنيا حينئذ يأتي ذو السويقتين أكثر عن عائشة رضي الله عنها عن عائشة رضي الله عنها عن عائشة رضي الله عنها عن عائشة عن عائشة رضي الله عنها قالت كانوا يصومون عاشوراء قبل أن يفرض عاشوراء جيشون قرآني محرمي ويا قرآني محرم فصوما تاني قبل أن يفرض رمضان وكان يوما تستر فيه الكعبة فلما فرض ذلك أكسن ذلك قانوني تاني أصابني نبي محمد يصومون كني صومنا تاني عاشوراء ويا كني محرم قد صومنا تاني يوم كيستين قبل أن يقرض رمضان تركما فرمو لندرتي بعد رمضان كان صومنا تاني واجبنا وكان مو يوم عاشوراء نتي ويا كني محرم نتا يوما غيانا دستور تستر أوفيتون غدامو تاي غيانا أوفيتون غدام تاي يوما غيانا تستر أوفيتون غدام تاي في غيا سنين كذا كعبة كعبة قرما أمات لا وتون سيني يجيا
أريد ويا كم كذا يجرا ويا عاشوراء أجت أما ونوديات أما ذريجا بتولا جرامه ويا قراني محرم جت حقيقة أما ترى حريرة هارو فلما سني دربانغا بجاي آسيكنا آية فلما فرض الله يا مسكين ما نوكيته آية والله يا أبو والمانو جيجا آية فلما فرض الله سلامان قرأتو بيتنا جتو إذا تاو ننتو وقتو ننتو تنقلي بالا دو بما جاجرتا فلما فرض قال له فلما فرض الله اللهم تلك مقوله رمضان قال نجيتهم رسول الله من شاء أن يصومه فليصمه من شاء يصومه إذا صومنوا يا بني محرم فليصوموا إذا صومنوا ومن شاء أن يتركه فليتركه guyyaan kudhanii muharram kuni sadarkaa qabamoo qaba ni qabaatu garuu shummoo affeela kawanni jiru ni jira amma kun wali dargaara wali giiste eegale jamuraan buusu kota wali dhageessa shummoo affeela jaan baaqilaa fi makkee fi bishingaa fi muruuzaa fi wantoota adda addaa wali fidanii affeelanii muka jala ba'anii واتنيات بيدين سني يرتيني با عن ابي سعيد عاشوراء مو وانا فلاني هو كان عمر جرت وانا با لا يرتيني يعني يرتيبر اما مالي في نبي محمد عاشوراء سومنو جل كبسا اما سومني سي سنت ديوي وقدرا ماتو واجب دورتيني كده مريفو كانوا يصومون عاشوراء جو فرضا جنامل فرضا جنواجب نارا مالك صومنو يقال رسول يهودان تتا صومنو تريسا مالك صومن دي يهودان كو يوم نجى الله موسى موسى بني إسرائيل من عدوهم فسامه موسى شكرا لله أكاكا ويان عاشوراء ويان قراني محرم كون يوم نجى الله موسى صدركانك كما ملاتنا مو ويانا كعبان إسا كيزتي أوففهم صدركا بدا كعبا هذا وني وأفلا جوين أنا بس وني جرومات صوم يوم عاشوراء يكفر السنة الماضيات يكفر السنة الماضيات دنيا ما تقوم بوزينا بما جاء جرتا عن ابي سعيد الخدري رضي الله عنه apa sakit kiriman sedoko baba malah ke baba sabar berada tu adalah عن ابي سعيد الخدري رضي الله عنه memang ya Allah Musa nagaya basu isan mala kulani isan ala kulani nagaya bayar selang nakawami cicira memang jatuh عن ابي سعيد الخدري رضي الله عنه عن ابي سعيد الخدري رضي الله عنه عن النبي قال ليحجن لا يحجن والله حاجيني قرامة والله حاجيني قرامة البيت والله حاجيني قرامة جتون
والله نتوابم والله نتوابم البيت كعبة نتوابم ولا يعتمرن والله عمران قرامم بعد خروج البيت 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 كعبة والله عمران قرامم بعد خروج يأجوج إيقبوا ياجوجي في ومأجوج إيقبوا ماجوجي إيقبوا ماجوجي إيقما إسان بانيو زمن آغا توقو آية كعبة نتوابم عمران قرامم حجي ليو نقرامم آية عمران نانا عمران نقرامم حجي لا يحجن البيت ولا يجيني حجيني قل أما البيت كعبا ولا يعتمرن والله عمراني قل أما البيت كعبا ما لحجين سارت أواقما كعباتي حجين طواف كعباتي معظمسات طواف كعبة تلا قدان حجيدا أركان وانتي حجين عمران طواف كعباتي معظمسات طواف كعبة مالك أركان كواكن أككنا تيجلما دبين بعد خروج ياجوج وماجوج اسمان عجميان مكان كل عجم ياجوج جون عجم عجم أكا نائك جون نائك جون بويا من ربيته إنت نبر نائك بوجا من ربيته بيت أما فرنجي أمانة جميع جاجرا ياجوج ماجوج إبراهيم أجام كونس أمانة جميع ماله أمانة بيتي بيتر إبراهيم اللي اسمان عجمية والمراد لا يحجن مكان البيت لأن الحبشة إذا خربوه لم يعمر أمه بعد ذلك وكو إسان أنصب إيقنا عمران قرامه ثم يحج البيت ثم حج البيت واعتماره بعد خروج ياجوج وماجوج لا ينافي أنه ينقطع عند قرب الساعة لحديث لا تقوم الساعة حتى لا يحج البيت له يا مان أمو إيقا حجين قرامو لكتي تاتي ملي نمنو ما لا إله إلا الله جور أبا ما ملي كما نمني لا إله إلا الله جور أبا حجين سجلالي انجر أمو يرو درا ياجوج ماجوج وانقنو حجين تما جرا ما بر yeroo san keessatti muslimni ni jira jechuudha. Makaanul beeyti dha mira qabra jiru. Maal jedhe? Makaanul beeyti dha malee ni buqqaafama mire. Maal? Kaabaan ni diigamti. Gaasilaanis beekamaadha mire. وفي ما جاء جلدا وفي رواية البخاري وفي رواية البخاري أنا ماجي عن شعبة ماجي عن شعبة وفي رواية البخاري عن شعبة والمراد بحجنا مقر البيت لأن الأبجد إذا قربوا لم يعمل بعد ذلك ماجي وفي رواية البخاري عن شعبة عن شعبة قال لا تقوم الساعة حتى لا يحج البيت على البخاري والأول آخري لاتفاق الجماعات على هذه اللفظ وانفراد شعبة بما يخالفون به وإنما قال ذلك لأن ظاهرهما التعارض لأن المفهوم من الأول لأن ظاهرهما التعارض لأن المفهوم من الأول أن البيت يحج بعد اشتراط الساعات بعد عشرات الساعات بعد عشرات الساعات ومن الثاني أنه لا يحج بعدها ولكن يمكن الجمع بين الحديثين فأنه لا يلزم من حج الناس بعد خروج يأجوج ومأجوج أن يمتنع الحج في وقت ما عند قرب ظهور الساعة ويظهر والله أعلم أن المراد بقوله لا يحجن البيت أي مكان أن المراد بقوله لا يحجن البيت أي مكان البيت جتورا
أكاكنا والمراد بحجهن مكان البيت يهجن لا يحجن مكان البيت لأن الأبشة إذا خربوا لم يعمر بعد ذلك خنجر دار أكثني مكان البيت ماتو حجي قرما كعبة لين ديغم تجد بعد خروج ياجوج وماجوج عن ابن عباس رضي الله عنهما عبد الله بن عباس رضي الله عنهما على جبل سلم رمض تبا سلم رجال توتين عن النبي صلى الله عليه وسلم نبي ربي لا لن يودي سورة يودي صلى الله عليه وسلم قال نجي نبي ربي كأني أكوانني به أجي أمانتانا أكوانني أجي أمانتانا به آية أكوانني به إساتيا أسود وأسود إني قرآن دايتين أبحج أجي أمانتانا كأني أكوانا به به أي بالقالع العاتي أكوانا به أي بالقالع العاتي إذا كابا أصول حسن أكوانا نساتي أكوانا نسا بيقول كأني أعلم مانجي كأني رأيت كأني أعلم كأني أرى أكوانا أرجو تبي إذا أي بالقالي الآتي إذا رفا كعبا بك إذا ديسان أكوانا أرجو تي أسود هو علينا أسود رب الراتين أبحج أجي أمانتانا على إني أبحاجتي على إني أبحاجتين على إني أبحاجتين ذلك على إني أبحاجتين على إني ميل لما والبلا أتونس نمجن أبحاجو على إني ميل لما والبلا أتون حالين متداخلين ومترادفين من ضمير به وقيل بدلان من ذلك وفتح لأنهما غير منصرفين أكثر دوبا وفي بعض الأصول أسود أفعال برفعهما على الخبرية كأني بالقالي هو أسود وقول أحوج أفحج خبر بعد خبر والأحوج معوج رجلين بأن يتدلاه صدور قدميه ويتباعد عقباه أحوج وقلا حالتين هما جنان كان أكوانني به إساتي أكوانني على أربوت به إذا كعبا أستاذ أسود وأسود إذا براج حالتين أبحج إذا وقلا حالتين يقلعها عليك بكتون حجرا عليك بكتون حجرا daga tokko ya hokkolan kun miila daddabsee dhufe dagaa tokko buqqisaa haala kun hajaran yuqlicu baada hajarillah dagaa tokko la eega kan buqqisee dagaachaan jaaramtee mi'oon eega kan buqqisee mallee kan buqqise eega kan buqqisee kan buqqise eega kan buqqisee kan buqqise Bootti nama addunyaa kanarratti aboo shiraaruu qalqin gaarii akka kan isaantu irra caalaa bas gubbatti dhiise moo maaliif dhiira maal jedhe shiraaruu qalqi jechaa wayi gajaalaa taane عن عمر رضي الله عنه ما خمالتا إذا قدتا دي مامي ومنافين يكون كافر لكم إذا قدتا دي
عن عمر رضي الله عنه عبد الله بن عمر رضي الله عنه عن عمر عمر بن الخطاب رضي الله عنه رضي الله عنه أنه عمر بن الخطاب جاء إلى الحجر الأسود فقبله الذي نزل من الجنة آية كان من جنة الرابع بوغامين فقبله صحيح الجون آية من روايات بيت عليه تقوان دابن نبوان خامين دي سور نعمال والنسان واي مالك ماجد سرية سبلا ماليو سانو مالك ماجد مالك مالك واحدة ها واحدة التي وليكا كتنفر حديثة تبيري آية ليس يتطبع ميزي ها إيسا ماجد مقام بابا فقبله فكتبين جلاتكم kalau ini jam atau bulan, kalau ini tu kan tinsen itu, hajuni kan tinsen, sakat tinsen emo, kat tinsen hajuni, kat tinsen hajuni tadi yang terlalu ya, hajuni banyak, kerja tu, tapi سنية العليا أجون تاو متاعي ما تسيبك فقبله هدي में ما حديث ما تamba kapu matele tama سنية العليا بنا نتم سنية العليا هجوني ما تكنا جا नहीं ऐसा तकना जा माजे الثانية العليا هي الثانية التي يقال لها الهجون وهي مشهورة آية دكتة تدا كلام تبي ثانية السبلانة آية فهي من طريق الجهاد ويقال سدا خدا وخدا أو خدي آية بكذا خدا تو سنية السبلاجا قولي على مال خدا ini beka mawar ya maka kesati laki-laki سنية الخدا التي من طريق الجهاد يقال لها خدا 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 خدي مال مقدم كم بيكا ماوات آية وهم كابتن رقمال باندا جا دليل باندا وان سر اتقال چه بدوبا سنسل أخر ماما بدين माजेते माजे ने ऐसा कदा जेते बे बकरागा तेदा वली ना नवे पिरागा ने बीने देवा ने विद्या वकता فقبله देवा कदा पिबन शरीरा ने पिछे करा बड़ी आया तेरे से आरा कौन जीरो इतने दिन आसी चार्जिंग आपशेर आया इतने दिन आवो गला चक कब कुर्बान तबे इतने नहीं जा लगा भाई इतने नहीं आवो बेमा जाजता فقبله आया बरेजा इंशाअल्लाह मैं मा जाजता فقبله إلى الهجر الأسود
Gara gara ila gura jata itu mube. فقبله Isani lunggate. فقال Gara ni je. إني Ini tubahane. أعلم Alamunin beka. أنك Nakati. حجر Jarun daga janin beka. لا تضر Gara. Ini ani alamunin beka. Anak yati. Ay anak yati. Anak aja ase. Ay anak amaja. Ay zakare. Wanyama malapan jalau judakaru. Walanaso. Tagaji baji kamu. Hah? حجر Ay. Anak ati tuwa matana jarun daga janin beka. لا تضر La taburu indaram tunin beka. ولا تنفع Fayadur janin beka. ولولا أني Lalani odun. Odunani. رأيت Itu aku bahante. رسول الله يقبلك ما قبلتك Tidak gesi. Mali bakat istiadat. Dia usmiat. Apa tidak gesi? Mesik sinna kubarat. Tidak gesi bar. Tidak gesi je. Hah? Sibo tinggaban ni adaman kaman isa kana wali kita. Nila gesi. عن عبد الله بن أبي أوفى Nila gesi bo. Enda geso. Me matu da gesu ja. Me matu na gesu ja. Ma ita bo. Ay Allah Allah Allah. La me dagang pune sar. Dagang pune sar. Baik. Esar में जीवन अतुने में जी मार जता था आया बबरू विधि को तो बकरान अगर मावत आया माजे से क्या होती थी मेरा गाती क्या होती थी मेरा आज तो से क्या जावर वो जलासी का टक्कर होता चलो ना उसी वाली साहिबा में सिखा तो और को तुम ये वाला तो कौन आसिन तो सिंह कतावा कतीबा नंका मार कर सकते عن عبد الله بن أبي أوفى आय कोरोना के दिया लगा चुको मैं उसको सिन्ना लगा चुको ऐसा का रुपए काका जी में वाला दिनोगे विवाह में भी बदला रुको गुरुआ चुमा चाहिए तो मैं लाकी गुरुआ चा बेटी वाला मगाफिदा lewati sinapo sibabo okaina na katani yom aya enyuban esemo aya eyen gari tuwa gura isangam no akangwa aya عن عبد الله بن أبي أوفى gari dam ya ke kadubo tagachi kone Esara rupe, bebaka men rupe, gahuma wala makwa sikan nene, sakti rupe di hot, koi biji. Aya haga san rupe. Bema jajerta. عن عبد الله بن أبي أوفى Garin akakan. Sabab ni mungkadani khudu'an ni manasika. Talaga haji. Khudu'an ni manasika. Bema jajerta. وجيب النمو Aje anu maran yo kakwabi. عن عبد الله بن أبي أوفى Abdullah bin Abbas balan jode radhiyallahu anhu. رضي الله عنه Adugana jalaba ke sahabat jalatu tiya. قال Alani jeduba. اعتمر Samara duba umrara kode. رسول الله Zaman Allah umrara kode. فطاف Zaman Allah nina nawe. بالبيت Bala nina nawe. وصلى Zaman Allah lani salate. خلف المقام Aje makamatu batti. ركعتين Raka'ala mani salate. ومعه عليك مالاتي وجنون. من يستره Namni zakaratu. من الناس Amarani zakaratu. Alif jamala wajiru. Galida. Suduran taatu makam ni Ibrahim kun qibla taate. Qibla ya taate jaatilani. Qibla na rakala man tawafa. Makam Ibrahim. Qibla namo salata kaaniyo.
أولا جاجر أولا إمامني حرمتي إيسا لابتي أمة صلاة وجان آية أولا من لابتا جاجر غافا موت أوافاو إبلان ثاني نمو فقال من يواني أوافا سن آية مقام إبراهيم لالتا جاجر تبيسي قليا آية أكتن داريلا ببقان أغسيسا جرا إيين ببقان أغسيسا جرا مي حال إرقام الله دي وجيجرون ما يسترون أمن إرقام الله قالدو من الناس نمر أتى أمن إرقام الله تلندبر داري دوبا ببقان أغسيسا جرا فقال له فقال نجيتو ومن نبي نبي له جل ما بابا نجيتو رجل أتنبري بما جاجت فقال نجيتو له جل ما بابا رجل أدخل رسول الله الكعبة قال لا إنسان جاغرتا أرغايتان نبايا رسول كعبة سينو قبطم أرغايتان نبايا كون أمو أتكيت صلاة جنة قال لا كجت جرمس akka kana agarsiisaa jira gaari aylam yadkhula fi hadhihi al-umratiha wa sababu ma kana fiha حينئذ من الأصنام ولم يكن المشركون يتركونه لغيرها فلما كان في فتح أمر بإزالة الصور ثم ذكر على النووي ويعتمد أن يكون دخول البيت لم يقع في شرطها عمرة بن سلاجوي كعبة وسلوي شرط عمرة ذي فلو أراد دخولهم لما منعوه كما منعوه من الإقامة بمكة زيادة على ثلاثة فلم يقصد دخولها لئلا يمنعوه جيشه كفوا ديبيا ثاني عن ابن عباس ديبيا أمدت أنوسات عن ابن عباس رضي الله عنهما عن ابن عباس غابة كان يجمعون سينيت عن ابن عباس رضي الله عنهما قال إن رسول الله لما قدم أبى لما قدم أن يدخل البيت وفيه الآلهة فأمر وفيها الكعبة يزتين الآلهة كبرم توان باطلا جرانين تابتوان جرانين الآلهة كبرم توان باطلا جرانين سينولدي دتوبنا بربيرا فأمر بها فأخرجت فأخرجوا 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 بريدا مالي في لماضي فأخرجوا دوبا منزل لباسيا سورة إبراهيم سورة نبي إبراهيم في دوبا وإسماعيل سورة إسماعيل لباساني في أيديهما على سلم عليك الأزلام على موارا كاجر نبي إبراهيم في نبي إسماعيل عبدو تجتورة ملتورة سورة ثاني قرآني على مراجع كان أكتر دور راجع تراني نوتي وقارا إنه إنسان كنا جلا دين نجيب إبين سبانيا إنسان ما قرأني وانك
آية أمنا نتوقع سورة شيخا قرأ على مراغا يواركا شيني راغا دلغات روان جاني قبا إنكا هو فقال ما جب على مراغا لا لمو خلاقا مريسان تجران آية أكاكا دوبا ببقنا قرسيدا جرا جمو عزلا جمو ظلمي ببتيز داي وضمها وهي الأقلام أو الإداح وهي أعواد نحتوها كنسين مرض وكتبوا في أحدها افعل وفي الآخر لا تفعل له أجيز كلام راغا كمال بريسني افعلي لا تفعلي خلا بريسن سيجي وإن كلا جو لا تفعل لم يفعل وإن خرجوا على آخر أعاد الضرب حتى يخرج له افعل أو لا تفعل وقيل كانت 7 على صفة واحدة مكتوب عليها هذه الكلمات لا نعم لا نعم لا نعم منهم من غيره أكتب ليس ملتق العقل فضل العقل وكانت بيد السعدان فإذا أرادوا خروجا أو حاجة ضربها السعدان فإن خرج نعم ذهب وإن خرج لا كف على مراغا جيتشونكا مما جاء جدا فقال نجيب ومن ترى رسول الله رسول الله صلى الله عليه وسلم كما كان جمع جيبوبا قاتلهم الله قاتلهم الله على رحمة سرايسانا بكيسون أما رحمة سرايسانا بكيسون أما دوبا والله أما حقا رقمتي والله لا تكفت قد علموا أنهما لم يستقسما إذا لما ورقتني بها قط فدخل فدخل أو معرفة ما قسم لهما وما لم يقسم لم يستقسما إذا لما ورقتني بها كلام راجات قط فدخل البيت فكبر في نواحيه ولم يسلم فيهم وعنه رواه بلال بما رواه بلال رضي الله عنه من صلاته فيه من صلاة النبي به وهو مقدم على ابن عباس لأنه دخل مع النبي صلى الله عليه وسلم بلال أنا أقول رسول صلاة وأرجع بخلاف ابن عباس فإنه لم يكن يومئذ مع النبي صلى الله عليه وسلم وأيضا بلال المثبت فيقدم على النبي لزيادة علمه عتقا وعنه وزاد مسلم فلما خرج ركعا قبيل الكعبة ركع قبيل الكعبة ما جدا قبول الكعبة ركوع بليا ركعتين سلا وقال هذه القبلة وهذا نص على أن الصلاة لا تصل داخل البيت من يحكم وأما حديث ابن عمر الذي رواه البخاري من الصلاة به قلنا هذا يعتمد صلى بمعنى دعا نعم كما قال أسامة وقد روى مجاهد عن ابنه عن عبد الله بن ثوبان قال قلت لعمر بن الخطاب كيف صنع رسول الله صلى الله عليه وسلم
إذ دخل الكعبة جنة على 3 ركعتين آية كنا معمول على النافلة لقوله تعالى آية ماجي أولو وجوهكم شطره خجب آية أكثر وعنه أبا كتبت الله صلاة مردم أبا علت الله صلاة مردم أبا كبرون أجرنا مديما وعنه أبا كبرون أجرنا وعنه وعنه رضي الله عنه عنه